هن مينهن پلان سان گڏ مون کي به ڦسائي ڇڏيو آهي. آئون به جڏهن وئي هيس ٻاهر ۽ آئون اچانڪ سان ئي واپس اچي ويس ڇو جي ڪري هي مينهن ئي اهڙو چڙهيو. اسان وٽ مينهن ڪڏهن به ڪانه پوندو آهي ايڏو تيز تيز. ڪڏهن ڪو قسمت ئي ڪو اسان کي منهن ڏيکاري ويندو آهي. پر هن مينهن جيڪو آهي هاڻ منهنجي پلانس کي ڦسايو، مون کي به ڦسايو ۽ گڏ مون پنهنجي هٿ کي به جهوري ڇڏيو. ڇو ڪي منهنجي هٿ ۾ به چوڻيون پيل ۽ مون کي هو ته مينهن تيز پيو وسي آئون جهٽ مٿي وڃان ۽ ان چڪر ۾ منهنجي چوڻي جيڪا آهي ڦاسي وئي. ۽ ان کي ڪڍڻ جي چڪر ۾ مون اڃا ئي پنهنجو وڍي ڇڏيو ۽ رت بيهڻ جو نالو نٿو ورتو پر آئون خير خيريت سان مٿي پڄي وئي آهيان. سڀني کان پهرين هي جيڪي منهنجون شيون ايڏيون ساريون اڏي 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 الائي ڪٿي پڄي ويون آهن ۽ هتي سڄو پاڻي ڀريو پيو آهي هن جي نالي کوليندم ان کان پوء ئي پاڻي ويندو پر مون کي صرف اون پنهنجي سيڊلنگس جي هئي باقي ته منهنجا پلانٽس وي وي آء پي آهن ڇو جو مينهن ۾ جيڪو آهي نائٽروجن هوندي آهي جنهن سان ڪري پنهنجي پلانٽس جي گروٿ الاهي زبردست ٿيندي آهي. پهرين هلو ته پنهنجا پلانٽس ڏسون پلانٽس ته ٺيڪ آهن پر سيڊلنگس پهرين ڏسنداسين هي منهنجون ٽماٽي جون سيڊلنگس پيل هيون ۽ هتي مرچ جون پيل هيون مرچ واريون ته مون کي لڳي ٿو هي ويچاريون گذاري ويون آهن انهن کي پاڻ ٻيا سيڊ مٿان وجهي ڇڏينداسين ۽ هي ٽماٽي جي سيڊلنگ ان کي ته شڪر مون کاري سان ڍڪي ڇڏيو هل جهرڪين ڪجهه ته مون کي فائدو ڏنو ۽ ان سان گڏ هي انهن کي به مون ڍڪي ڇڏيو اهي به بچي ويون هاڻي ڪڍي ڪير باقي ته اي هي وي وي آء پي چمڪي ويا آهن منهنجا پلانس باقي هاڻ پاڻي ڪڍون ۽ پاڻ به هيٺ ٿا هلون ڇو جو آئون پاڻي پسي وئي آهيان هي مون نالي ته کولي ڇڏي آهي هاڻ آهستي آهستي پاڻي ويندو. هونء مينهن ۾ وهنجڻ جو مزو ئي پنهنجو هوندو آهي توهان کي وڻندو ڪي نه مونکي ضرور ٻڌائجو ۽ هن وڊيو جي لاء like share subscribe bye bye.